In the name of the Father, the Son, the Holy Spirit, one God, Amen. Glory to the Father, the Son, the Holy Spirit, now, forever, Amen. The Gospel of today from St. John, the first chapter. He talks about the light shine in darkness, and darkness did not comprehend it. God is light. Absence of God is darkness. And the first verse in the gospel, the whole gospel, the first verse in a gospel, that God created light. In the beginning, the Spirit of God was hovering above the sea, the water, and it was darkness. God said, let it be light. God would like to distinguish between darkness and light. You are the son of light. When you baptize, you reborn again. You became the son of light. Your name was written in a heaven. John, he said, the Lord, he was the true light. He shined to every man come to the world. The person, he lives in sin, that's living darkness, because sin is darkness. But the Lord Jesus Christ, he is the full light. عشان كده تلاقي أولاد العالم لما يغني يقول لك يا ليل. يغنوا لليل. الليل ده كله ظلمة. والظلمة دي كلها خطية. والخطية طبعا ظلمة بعد عن الله. Without light, we cannot receive any sight because our eyes receive the reflection of the light. Let's say we are sitting in a church in a dark, in darkness, and all of a sudden the light went off. You cannot see anything because you cannot see the light. عشان كده معلمنا بولس الرسول ومعلمنا داود يقول لك سراج لرجلي كلامك ونور ايه لسبيلي. In the first epistle of our father John, he spoke, it spoke a lot about light. And he said, God is light. Who lives in darkness, he doesn't know God at all. At all. And he said, if we walk in light, so we are the son of light, and we have a communion with him. But if we walk in darkness, that we live in a sin. And St. John also said, if you don't love your brother, you live in darkness. You don't know anything about God. I'm so wonder, لو انت مش قادر تغفر لأخوك, sorry, you live in darkness. لو you cannot love your brother, you live in darkness. صدقني, لو انت بوب ولا بيشوب ولا priest, you cannot forgive your brother, you will never ever have a share in hers and the bliss in the kingdom of God. So you live in darkness. Darkness, hatredness, darkness. الذي يبغض أخاه فهو في الظلمة وفي الظلمة يسلك. And he did not know where he's going. مش عارف هو فين. بصوا بقى في العهد القديم جه حزقيال بقول له ربي بص عايز أقول لك الناس ماشيين عمي مش شايفين مش عايزين يسمعوا كلامي. قال له خش كده حزقيال خدوا الهيكل كده في أوضة داخلية. He find 70 of the elder of Israel, they are praising but they don't understand anything. قال له بص هم مش بيسمعوا مش شايفين. They live in darkness. وده اللي بيحصل. الداركنس دي لما انت تكون when you are in a church والمايند بتاعك بره. لو انت في الكنيسه وتقول بس هبعت كام مسج, البادي بتاعك بس في الكنيسه والمايند بتاعك مش موجود. الستات موجودين في الكنيسه وبتفكر هطلع اطبخ ايه واعمل ايه, العيال هياكلوا ايه هلبسوا ايه واشربهم ايه, يبقى احنا البادي بتاعنا بس هنا. لا ده داركنس. انت ربنا عايز full commitment, عايزك انت كلك كده to be observed by the light, تكون انت ابن النور. وبعدين برضو راح جي اشعيا كمان بس مش حزقيا بس كده
راح جه ربنا قال له تعالى بص كده يا حسكيال، وفتح فتحة في الهيكل كده، قال الناس دول شالوا اللون الأسمنجوني اللي هو لون السماء وبيعبدوا الشمس، هم شكلهم بيعبدوني بالشكل، but they live in darkness. خلي بالك، عارفين صلاة الصلح أول حاجة في القداس أبونا بيكون مكسوف، بيقول له يا الله العظيم الأبدي الذي جبل الإنسان على غير فساد، والموت الموت death, this is darkness. الخطية death، الخطية darkness. ورب وأبونا واقف عايز يعمل كامسلك، ومش كده وبس، يجي أبونا يقول له إيه بمساراتك يا الله، تلاقي أبونا ماسك لفافة كده مثلثة كده ومغطي وشه، يقول رب مكسوف منك قوي، بمساراتك يا الله املأ قلوبنا من سلامك وطهرنا من كل دنس ومن كل غش ومن كل رياء. والشماس بقى قصاده رفع الصليب كده، قول له ما تخافش، في الصليب دم الصليب ده هو اللي هيخلص، ما تخافش. فاحنا المسيح صلحنا من خلال الصليب بتاعه. جه بقى ارميا في العهد القديم بيقول له ايه، بيقول له ربي الى متى الشعب بيدوني الكفى، القفى يعني عاطيني ضهرهم، مش عايزين يشوفوا وشي ولا يسمعوا كلامي، وبيخبط ان الشعب ماشي في الظلمه. خلي بالك انت لما تعميت ليك فكر المسيح، لان اما نحن فلنا فكر المسيح. We became the part of the body of the Lord Jesus Christ. انت بقيت عينك دي عين المسيح، ولسانك ده لسان المسيح، ما يتكلمش، he cannot speak without any bad word because your tongue become the tongue of the Christ himself. احنا اصبحنا عايشين، اصبحنا the son of light. Let me everyone ask you himself, do you love light or do you love darkness? Do we walk in light or we walk in darkness? No matter who you are, it's a period, and flip the page. The bosom of the Lord Jesus Christ in the cross is open. I'm willing to receive you. Please come. Please come. ومعلمنا بولس الرسول بيقول ايه، لانكم كنتم في ظلمه اسلكوا في النور لتكونوا ابناء النور. You were in darkness, walk in light to be the son of the light. وفي التسبيحه بنقول ايه، God is light and walks in light. الله هو النور وساكن في النور، تسبحه ملائكه من النور. وربنا هو النور الذي لا يدنى منه، ونور جميل. عشان كده لما تلاقوا القديسين كده بيطلعوا السماء وييجوا يشوفوا المسيح ما بيقدروش يفتحوا عينيهم، ما بيقدروش الا لما ربنا يسمح لهم، يعني كده هم يقدروا يشوفوه. الله هو النور الحقيقي الذي يضيء لكل انسان آذن للعالم. And the wise church, they take all the word of light and apply it every part of our liturgy. تبصوا بقى في صلاة باكر بيقول ايه، عندما يدخل الينا وقت باكر، تسبيحة باكر، عندما يدخل الينا وقت باكر ايها المسيح فلتشرك فينا الحواس المضيئة والافكار المرئة. بصوا حواس ايه، مضيئة، light senses and light our thoughts. وبعدين المزمور يقول لك الرب نوري، the Lord is my light. الرب نوري ايه، my salvation، ونوري وخلاصي. وبعدين يجي يقول له قد ارتسم علينا نور وجهك، بنورك يا رب نعين النور. وفي انجيل باكر اللي احنا لسه قاريينه ده انجيل باكر بيقول ايه، في انجيل باكر الانجيل اللي قرناه ده، النور الذي يضيء لكل انسان آتٍ العالم. النور light is shine on darkness and the people did not comprehend it. فالنور يضيء في الظلمة والظلمة لم تدركه. وبعدين في صلاة باكر بنقول له ايه، O the true light who shine to every man come to the world. ايها النور الحقيقي الذي يضيء لكل انسان اتن ايه الى العالم. نتكلم عن نور، المسيح هو النور اللي بينور حياتنا، السماء كلها نور. عشان كده في سفر الرؤيا The Book of Revelation يقول لك in the heaven there is no sun, no light, because the Lord Jesus Christ he is sitting in a middle, who is the light. He enlightened every place and every tiny, weeny space in the heaven.
وفي صلاة الساعة الثالثة بنقول له إيه؟ بنقول أنت هي أم النور، الست العذراء المسيح هو النور، والست العذراء أنت هي أم النور الحقيقي، إن هو إيه النور المكرمة من مشارق الشمس إلى مغربها. وفي تحليل باكر بنقول له إيه؟ ليشرق علينا نور وجهك وليدي علينا نور علمك إيه؟ الإلهي. وبيقول آمنوا بالنور لتسيروا أبناء النور، believe in light to become the son of light. بصوا بقى طقس الكنيسة الجميل قوي، بقول لكم طقس انتوا مش فاهمين بيحصل ايه. يجي ابونا في العشية وباكر بيقولوا في نوتي نينان اللي هو اللهم ارحمنا كررنا رحمك ترأف علينا اسمعنا باركنا، تلاقي ابونا بالصليب كده وفيه ثلاث شمعات. انتوا فاهمين ده ابونا بيعمل ايه؟ الثلاث شمعات ده بيقول ايه؟ خلي بالكم الصليب ده اللي هو المسيح المصلوب على الصليب، والصليب دوت المسيح اللي مصلوب على الصليب ده احد الاقانيم الثلاثه، ثلاث اقانيم، وهو ده الصليب ده المناره التي اوقد عليها المسيح، احرق زيته ذبيحه من اجلنا. بصوا طقس كنيسه جميل ازاي، شوفوا الكنيسه جميله الطقس بتاعها. هو المسيح دوت النور الذي ينور العالم، اوقد عليها اوكد عليها المسيح اللي هو نور العالم. وفي قانون ان ذا كريد بنقول ايه؟ وي بيليف ان وان جاد لايت اوف لايت ترو جاد اوف ترو جاد، نور من نور اله حق من اله حق. وكمان اقول لكم الطقس بتاعنا جميل ايه. بصوا ابونا وهو بيقدم الحمل لما هي تشوز ذا بيست اوربانا وبيلفها باللفافه كده ويروح ماسك ايه، اقول لكم بيعمل ايه ابونا، بيروح ماسك الحمل كده ويروح حمل الصليب كده مقلوب كده كده، لان المسيح لما حمل الصليب كده بيعمل الصليب كده، هو ده المسيح وهو حمل الصليب. وبيقول glory and honor honor and glory to the holy train the father the son the holy spirit. بصوا في دورة الحمل بيقول له ايه، بيحط الحمل وش ناحية الصليب كده بطريقة ميلة علشان المسيح هو اللي حمل الصليب. وبعدين تلاقي الشماس ماشي وربونا بالأبركة، والأبركة ما فيها شمعة، ويقول لك اللي اتصلب على الصليب دوت واللي بزل دمه وراه هو ده النور that true light and light to every man who comes into the world. شفتوا طقس الكنيسة بتاعنا لذيذ وجميل ازاي؟ علشان كده ان احنا بنقول ايه، وقت القداس تلاقي الابونا لما بيقرا الانجيل when we chant the gospel so they have two candles because the word of God is the light and light our souls and our life. Also في وقت القداس لما ابونا بيقول وشكر وبارك ساعه التقديس تلاقي الشماس والشمامسه كلهم ولعين شمعه، وفي الريفراكشن بتاعه القداس القسمه تلاقي ماسكين شمعه. ده اشاره ايه؟ ان المسيح اللي قدم ذاته وجسده he is the true light who comes to the world. انا عايز اقول لكم طقس كنيستنا جميل بس للي يعيش فيه. طيب هو كمان هتلاقوا النور بتاعه جميل، شوفوا في ظهور النور في مقدس في اورشليم he stayed for 33 minutes it's a fire but it cannot harm anybody for 33 minutes، ما يحرقش اي حد. وفي القداس بنخاطب المسيح بنقول له ايه، في القداس الغوري بنقول له كنور حقيقي اشرقت للضالين وايه وغير العارفين، هو النور. وكمان the Lord he is the light and he called us I am the light of the world and he called us you are the light of the world. ازاي؟ خلي بالكو عارفين العلاقة بين الشمس والقمر، الشمس هي منيرة من طبيعتها لكن القمر ده جسم معتم، فالنور بتاع القمر ده الريفليكشن بتاع النور بتاع الشمس. فانت لما بتكون النور بتعمل ريفليكشن، reflect the light of the Lord Jesus Christ by your life by your attitude by your behavior. ان انت الناس the people look at you see the image of the Christ. وان في ربع في التسبيحة اعتقد يوم الجمعة يقول له engrave your image on us. عارفين engrave يعني ايه؟ ينحت كده، يعني مش يطبع قابي، لا
زي بصي الحمامة اللي مطبوعة كده دي انجريفت كده، الصلبان دي انجريفت، فمنحوتة، منحوتة يعني ما تتمحاش أبدا. يبقى صورة المسيح فيك كده، أنا هبص لك كده مش هشوف ميري ودميانة، لا أنا هشوف المسيح. سورة الست العذراء المسيح متصور فيك، هبص لك مش هشوف جرجس وبطرس، لا أنا هشوف مسيح تاني بكلامه بأفعاله. النهاردة ربنا بيدعونا أن احنا نبقى أبناء النور، عشان هو بيقول أنا جئت نورا للعالم، السراج المنير الذي يضيء لكل إنسان آتي العالم. أحد الأباء كان يصلي صلاة جميلة بيقول له إيه، اجعل يا رب حياتي كحياتك، اشرك بنورك فيا، أضئ حياتي وعقلي وفكري واملأني بروحك القدوس. ده أب راهب كان بسيط، كان بيصلي الصلاة دي كل يوم كده، يقول له املأني بروحك القدوس، نسلك في النور كأبناء النور. مش هطول علشان كان في 3 other point، ازاي احنا قلنا مسيح نور، 2 كلمة الله نور، كنا هنتكلم على كلمة ربنا، و3 المهم احنا هنكتفي بس المسيح هو النور. ممكن يا حبيبي تقبل ان النور ده يخش جواك؟ Could you please receive the light inside of you to renew, to make update all your life, your souls, your conscience, your heart. انت تبقى a new creation. زي ما قلت لكم the first sacrament we receive in the church اللي هو sacrament of baptism وبنسميه سر الاستنارة. You became the light. انت بتاخد اللايت. You became the son of light. الله يعطينا ويشرك بنوره في حياتنا ويكرس قلوبنا وأفكارنا وحياتنا ومشاعره إن احنا نكون نور وأبناء النور، الناس يشوفوك كده، يروا أعمالكم الصالحة فيمجدوا أباكم الذي في السماوات. To see your good conduct and glorify your Father in heaven, and the glory to the Father, the Son, the Holy Spirit, one Amen.